دي بشدة كود عدا لفها يكال جويسيدة وحالوغو مغعابا سكريتال تي بي وحنون انت بادن بلشدة ينكو برا روكسانين نقاطير تنايسن حوق سارين كحالدي دا باريستا يوحي قلين تكو عدن حالة دان حاليست بادن يكيني كرتا بربوركا يدعان عن قادستا لفها جركينا شغاد مهيم كا اوهاية سيدا لفها دبركا يكو بلامتكا سيدو كلنا سببه كرتا أدكان شاها يو بررركا كلا جوزيدة جيركا سيدا جلباها مسكاها يو دبركا وحا سورتقالا إنا إن مدى دريميسي لفا حانون زايدا أما دبر حانون أما كلا جوزيدة جيركا كو حانون يين وطي بشاكا هايسو نلسا أمال يسو حانون نكالي بسنسي جوكتا أو قادان يسو حانون بابية أما كارجبية وليغانا دا نسكبارين دي بشادة لفاها إي كلا جوزيدة كل عادة يلاو مغعابو سكيليتال تي بي تاس او صفقه رو جيرتو طبان كحانون رو قول لما شادة بادان يوني ده سيدة هورتين وكوكوران إن شاء الله وحن كلو داقي دونا حانون كان واحا اوياي واحا صوو في الاسكو قد بيو على مدها غارك اللو قرتو يواتوين قلو لو سايكردشو في سيدة اللو داروي وقدن بيو وحن بحين دونا تلويني واعي قليم مهيمة وكو عدن حانون كان فايديس واناكسن لو داقي صحاب تالا سيكو لفايديستان مغعي واتو عبد الساق kala soo barnaamij caafimaad oo taxanaa talooyin muhiim ah oo ku aadan caafimaadka sida wacyigelinta bulshada ee ka hortagga xanuunada halista ah iyo daaweyntooda maalin kasta afarta galabnimo saacadda geeska afrika waxa barnaamijka idin soo gudbin doono dr timujira fadlan subscribe channel-kayna hadii aad ku cusub tahay sidoo kale muqaalada aan soo gelinno like saar waxaan ku maasantiin daawashada muqaalada aan soo gelinno maasiidiin skeletal tv waati bishada ku dhacda lafaha iyo kala goysyada waxaana sababa yar miska nooc loo yaqaan mycobacterium tuberculosis marka si guud waa bacteria gaar ahaan waxa sababta nooca loo runtii ku qorna loo yaqaan mycobacterium tuberculosis sababaha ay u soo martaa sidaas ayayna ku timaadaa lafaha iyo xangulaha ama kala goysyada meesha markaas ay si gaar ah u asiibaysa ama si guud marka dhiig ay u soo martaa ama ay u soo raadaa inta badan marka saas ay ku soo gudubtaa markay soo gudubto oo qofka ay asiibto calaamadaha lagu arkayo waxay ku xidhan tahay inta badan meesha ay ka asiibtay ama lafaha ay ka asiibtay inta badan waxay asiibtaa ama ay ku dhacdaa ama ay saameysaa laftan dhabarka ay aad u saameysaa markaas marka qofku wuxuu dareemayaa xanuun zaid ayuu ku dareemayaa laf dhabarka dabar xanuun uu dareemayaa oo kala goysada yani laftaas dabarka xanuun ayuu ka dareemayaa sidoo kale adkaasha ayuu ka dareemayaa inuu dhaqaaqo uu dhibaayo oo xanuun badan iyo bitaan ayuu ka dareemayaa maadaama wixii jeermis ay yihiin meesha malax ay waxay ku sameynayso bitaan badan iyo xanuun badan ayuu qofka dareemayaa sidoo kale qofku xad dhibaayo dhaqdhaqaaq iyo socodka ayaa dhibaayo iyo rogmashada ama foorarka wax la mid ah ayaa dhibaayo sidoo kale hadii ay ka asiibta ama yani ay ka saameysa kala goysyadana qofku wuxuu dareemayaa sidoo kale barar iyo danqasho iyo markuu istaagaya ama soconaya kala goysyada inay xanuunaan sida jilbaha hadday ka asiibto oo kale ama dhabarka ama miskaxda aan la dhahad yani meesha ay ka asiibto ama yani saameynteeda xooggan ay ku timaado ayuu xanuunka ka dareemaa inta badan sidoo kale qofka weakness ayuu dareemaa oo tabar dara ayuu dareemaa cuntada ayaa ka xirmaysa dadka qaar يعني ميزان كود ايو دا عمدا من طرق فيك هرميس يعني جيركي سدان شخص دان يسبدل يسمى دام جيري مسحوقن يعني او صو ويراري يعني مركا يعني قفك هدي يعني انت بدل مركا انت بدل مركا بلوشيدا ينا من فهمان او يعني قفك حالاقا يا ودبر حانون يلا فحانون يروماتيزم او قوهاي ان لسكبه او داوين يرنو بالها قارك قاطو حوا اسكا عاد اسكا نقل حانون بابي فرم بدل انو استعمال او سن فهمين marka qofka hadii in mudahan laga daaweynin oo muddo sidaas ay u hayso inkastoo dadka ay kala duwan yihiin haddana yani calaamadaha soo socda ee lagu arkayo oo saameyn soo socota yeelanaysa in ilmaha ugu daran ilmaha si degdeg ah ay saameyn ugu yeelataa oo yani ilmaha qaar balance waxa la ayaa ku yimaada oo yani qaar ka dambo hadii hoos ay jirto oo kale lafta xangulaha qaybteeda hoos ay jirto oo kale lugaha oo kale waxaa laga yaabaa qofka yani inuu ku istaago waayo أما يعني برالس النقدان يعني درين بيلان يعني وكذا غاق هواي يعني أما سجود يعني حبني هي أما ما حتى يعني خوف منه كذا غاق هواي هدي هيك سامي يسو نسيدو كلا وحدة عكرتو سيدو هرتين بكو خورن بوم بفهمت حلا خوف منه كي ما هذا يعني سوي جدا خوف يعني تور الماعير أنت بدل ما صار ما لازم تفهم سنة
إن قصص كفي أنا طورتان كنت مدي على رأى واحد أنا مصدق أنت بدن تي بدي أو كان ساو بيدا أما جلالة يعني أكون كرتا أما هري يعني أكون كرتا مكوا حالة حلسة وكيفوز وحلا يقول من كره هو حالة حلسة إن آد وحلس بدن أنت بشدان يعني لفها كل على أما كلا جوزي ده أصيبته حنوم كلا يعني أنت بدن لوم ولا يعني أنت بدن وعيقل أنت آد يقول يرتحي مركو حان أقول نقول أنت ما دتك دفاع ده وجريها هي دتك حجاج فيك قبول دتك تي بي ده أنصب بحر وحاسة كل على مركو دي أسكو أركتو على مدى أنصوص شغني مقار كمدة وين سيدك دقة يعني حر عفوا تكسي بارتان وغوصة مي سياد دي حنوك لغاحلو نغوصيو يعني داود كو حبونا من داود الصحراء وانت بدن حالا وانت بدن تاعي قفك وعدي اكو داهلو يعني غوري ان لقد داود وانت بدن تاعي على داه يعني هذه وانت بدن تسكيلت التي بي وانت بدن تاعي في السلام يعني وعادي قاعد بقدي اسكوارك على مدى مقار كميدة سيدي دقا حرنا عثما دام مستال اتك سبارتان ووسمي يعني سيادي جفتو داود ووس حسن وحبون اللي هو ترق الحنوك عن وقصيه ولا داوين كراحل ورا دو قفك يعني دكتور في الحريرو ان فانتين يا رجال ان مركه ان عروت اد كوير انت بدل حلول طلع مركه دشتان كدي يعني ان قاطان طلال كان بي سي تي والله يقان وهبت منكم موضوع سو طلال كان هذا يعاون يا يعني انه حنون كان ما تي بي سكوت يعني ما دام عروت دفاع اولاد وير يا هي يقول ما انكرت سكوت يعني ان لو هرت حنونك مركه ان شاء الله تعالى انت سيكس وكذا عشان كان لي سؤال قبل ان غير طلب منكم السلام عليكم ورحمة الله.